بينخا مخان ننبسخا كزي مهاب معرخن دي أود سب كم زقبركات فلترو بوزحات سبات بزي سب كبلعهم زي كلو بزي سب كدقصهم زي كلو بينكم زي فتو بوزحات سباتين زقلصو زغن ننبسنا حاساين بر طقامي يكونن ننبينخا كزي مهاب ننبسخا بعلخا كزي مهاب بينخا خوف مبال بينخا مزنقع بينخا وصيخا نفاس موساد ኣብ ሂወትካ ብዙሕ ለውጢ ክንትገብር ዝገብረካ ማለት እዩ ብዝኾነ ሎማዓንቲ ናይ በይነይ ግዜ የላትኒ ናይ በይነኻ ግዜኻ ትምልክ ኮፍ ምባል ዘይኮነ ወላ ቡን እንዳሰተኻ ድዩ ጥዑም ምሳሕ እንዳበላዕካ ድዩ ወይ ደገ ወፂኻ ወክ እንዳገበርካ ወይ እውን ወፂኻ ሻሂ እንዳሰተኻ ንበይንኻ ግዜ ክትሕልፍ ትኽእል ኢኻ ጥራይ ንበይንኻ ግዜ ክህልወካ ኣለዎ ብዝኾነ ሎማዓንቲ ናይ በይነይ ግዜ ሕሊፈ أنا بيني كون كله أبي وتي بزح لوتي زقبر نعيك بتحمي استغمن مالتيو ننبسي قدلتات واز نقرلا ننبسي منفعتها زنقرلا ننبسي أبز ودي كلخي أبز نفع كلخي كمز لو تاخد قبل لك زنقرلا كل جزء نايبيني جزء اللي في عند الجماعة التاوي نايبيني جزء اللي في بزخنا لو ما عندنا نايبيني جزء لني ቅድሚኡ ግን ንእሽተይ ጥዕምቲ ምሳሕ ክንሰርሕ ኢና ከምኡውን ቡና ሰተና እታ ናይ በይነይ ግዜ ብሓንሳብ ኮይና ክንሕልፋ ኢና ክዕለኩም ኢኻ ንዓይ እንታይ ዝጠቕመኒ ማለት እዩ ኣብ ሂወተይስ ብዙሕ ለውጢ ከም ዝገብር ገይርለይ ስለዚ በይንኻ ምዃን ኣዝዩ ብሉፅ ነገር እዩ ብዝኾነ ቅድሚ ናብታ ቪድዮ ምባልና መጀመርታ ጥዕምቲ ምሳሕ ክንሰርሕ ኢና ኣብዚ ቺክን ቀሪብ ኣለኹ ብድሕሪኡ ድማ ቀመማት ዘለኩም ኣብ ገዛኩም ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ኣነ زلن كمامات تتكيمة أب اير فراير يتيلهم حنساب كبسللي كوغت فيت تشيكن مالتي بزيار ما بونك جبري مالتيو لو ما عند عجينة بيني جزي سحل فسلو بعد البيت راح يزلو ليتي زمزلو ما عندي لانز بس عجزي بون بحنس عندي نانستي ناي فاميلي جزي كل جزي مشت نان حلف كنا قات أملو ما عندي يلن فرق ليتي جلي كمت مالتيو سلازي جزي يلن مالتيو أبتنا مشت كا قالي تركسياتاني اشتي قالي مالتيو تعبي قوليكا تبي نيم شتيات فكرة تبي خطر مالتيو سلازي أنا جزيرة خير مالتي تقولي كم تصبلكم تعبي قولي نايتي بجزي أي تاني شركة يسلا بعد البيت يلا تمسمي لازم لا جزا مالتيو سلازي نبيني جزيرة لا تنحجر ما نبيني جزيرة حلفة أبزي أنا ما سلطة قريب اللهو تاتشكنا بأجري أبزي أكون مدير شهور تجيرة أبزي ما زي عفوا نايتاني كاتب بس لا جيرة كأما معزة سلطة مالتي إذن ما ميزان كنت قدلات دلات ما كنت جير كنت بلعت خليخن تايتا باني باستا قلق قريف كل مالتيو إذن ميزان مقدال بطعمي تغمنا مالتيو بزوخنا بزا جيرتك أما مات تاس بزي كلها قربيات سلطة مالتيو أبزير ما بون كقربية مالتيو حجكم زبالكم بينهم كتكونوا كوف ترايكم وقتل زلكم أبسالهم تفوتوا نقر تقربوا خمس بون ديو شاهي ديو مقبر ديو دلايكم مالتيو شو مس نفس خلنا على الكابون كات ستي كم تجزي تستمعوا مالتيو بزوغنا خمسة كير لما بونيك الربيع مالتيو حجبوا المقرب كله تناوتوا المقرب تو كلا هدلنا أبزا صالونا تقولا كوفا بلنا خمسة كيرنا ناوتوا لنا قربنا تام فنجان جبنا قرينا سكنبلنا خلينا مالتيو بزيارة ما قرب عمبابا كم دما نشتهي حنباشا قرصو بنغير اللغو مالتيو كان زاكيرة بونيك ستي نبيني كزي ندحلفو نزاه نبسيكا ندعرفوا مالتيو بفلا هديتات كم زخما يجازات وعلا بفلا مالتيو مولو معال تسرح جزا خنسرح مسكول عجاق نبل زاك زي بين وقحة بين عريبة عيتردانانا كم زا أنا زقبرا زلوغن ويمس بعال البيت كنديو ويمس نفسخن كم زا جزي يختلو لكنا الله مالتيو ويبع البيت كن كاب سرح مسقاتو كولو حانسا مسحا ذلكن وقت وصع مالتيو نفاس توستا شو نبين هنجزيه لوكن ويدما كان زاكيركم بونكن دا ستغنيخن نبين هنجزيه لوكن حانسا بقى انتا يقبري أنا مشت ليت مالتيو دك إيد رئيسة بعال البيتي ونوكو سرح سلاد أتو قلتي فيز دكس دكي سلو شو نبيني جزي حلف حجون بعد نبيني جزي نحلف كي دمس زملات كنزلوه مالتي سلازي كم زي أجيركن نبيني هنجزي حلفها مالتي حجنا عيت نبيني جزي محلف انتا يتقمني حدا أنا بلاني أو ورقتي دو صحفة مالتي أو ورقة مصحف عزيز فتو بملوتي بلان كبرو دلي زلوخو كمهار دلي زلوخو كسرح دلي زلوخو انتي قبر دلي زلوخو مالتي أبزا وش تعامل زياس
ዝክገብሮ ደልየ ዘለኹ ነገር መጀመርታ ብሙሉእ እየ ዝፅሕፎ ሽዑ ከምዚ ናይ በይነይ ግዜ ክሕልፍ ከለኹ ኩሉ ግዜ የንብቦ የተግብሮ ኣለኹ ድየ ነቲ ዘተግበርኮ ራእይ ትገብረሉ ማለት እዩ ነቲ ዘይተግበርኮ ድማ እንታይ ክገብር ኣለኒ ወይ ብኸመይ ከተግብሮ ኣለኒ ኩሉ ግዜ እንዳሓሰብኩ ነቲ ጥራዝ ዝፀሓፍኮ ኩሉ ግዜ የንብቦ ማለት እዩ ኩሉ ግዜ ዓመት ከምዚ ሓድሽ ዓመት ክኾን ከሎ ዝበዝሐ ሰብ ዳርጋ ኩሉ ሰብ ፕላን የውፅእ እዩ ድሕሪኡ ግን እታ ፕላን ኣብ ከዲና ምስ ተቐመጥና እታ ወረቐት ድሕሪኡ ኣይተኸፍታን ኢኻ ማለት እዩ መሊስካ ካልእ ዓመት ኣብ ዝወፅኻ ከምኡ ፕላን ተውፅእ ማለት እዩ ስለዚ ከምኡ ፕላን ምውፃእ ጥራይ ዘይኮነ ከምዚ ናይ በይንኹም ግዜ ክትሕልፉ ከለኹም ነቲ ፕላን ዘውፀኻዮ ደጊምካ ተንብቦሞ ተተግብሮ ኣለኻ ዲኻ የለኻን ትፈልጥ ማለት እዩ ኣነ ዝጥቀመሉ ሜላ ከምኡውን ከምዚ ሙሉእ መዓልቲ ግደፊ ገይረ ክትብል ውዒልካ ምስ ቆልዓ ክትጨቃጨቕ ውዒልካ ስራሕ ክትደክም ውዒልካ እውን ከምዚ ጌርካ ኮፍ ኢልካ እውን ትዕርፍ ንደቂ ከመይ ይዕቢ ኣለኹም ኣካይዳይ ከመይ ይግብር ኣለኹ ሓዳርና ንባዕሉ ኣብዚ ደገስ እዚ ሓዳር ሱ ንሪኦ ኣለና ከመይ ኮይኑ ንፋስ ኣትወሎ ብጀካ ተባኢሶም ከምዚ ኮይኖም ብፍላይ ሕማቕ ወሬታት ክውረቕኒ ለንቀነ ትሰምዑ ትኾና ማስ ሜዳ ንሕር ትሪኡ ኮንኩም ስለዚ ካብ ከምዚታት ድማ ኣሊና ሓዳርና ብኸመይ ንዓል ብፍላይ ተን ደቂ ኣንስትዮ ማለት እዩ ኩሉ ግዜ ዓንዲ ሕቆ ናይ ሓዳርሲ ጓል ኣንስተይቲ እያ ስለዚ ከመይ ጌርና ሓዳርና ኣለና ወይ እንታይ ክንገብር ኣለና እንታይ ክንገብር ከለና በዓል ቤትና ዝኾነ ነገር ሕማቕ ገብር እንተሓሎ ንኾነ ዕርዮ እንታይ ክንገብር ኣለና ኢልና ምስ ነብስና ንመኸረሉ ግዜ ከምዚ ብፍላይ ተን ደቂ ኣንስትዮ ከምዚ ናይ በይንኽን ግዜ ክህልወክን ኣለዎ ወይ ስራሕ ትወፍራ እንትኾንክን ወላካ ክትምለስ ኣባስ ኣብ ማኪና ዲኽን ከምዚ እንዳሓሰብክን ትምለስ ኢኻ ወይ ክትገዛ ዲኽን ከምኡ እንዳሓሰብክን ትምለስ ኢኻ ብፍላይ ከምዚ ከማይ ገዛ ንውዕል ግን ከምዚ ናይ በይንኻ ግዜ ሲብልካ ምስ ቆልዑ ስለትውዕል ከምዚ ኣነ ዝገብራ ጌርክን ናይ በይንኽን ግዜ ይሃልውክን ትምህርትኽን ከመይ ጌርክን ክትመሃር ኣለክን መጻኢኽን ከመይ ጌርክን ክትፅበቕ ኣለክን ማለሲ ወላ ሽሕ ግዜ ሕጂ ቆልዑት ሒዞምና ኣብ ገዛ ኮፍ ንበል እምበር ከምዚ ኢልና ኣይኮናን ንቐፃሊ ሂወትና ክንነብር ክንልወጥ ንደሊና ክንሰርሕ ንደሊና ክንወፅእ ንደሊና ማለት እዩ ደቅና ምስ ጎበዝና ድዩ ምስ ሰከብና ድዩ ክንወፅእስ ክንልወጥ ንደሊና ኣብ ገዛ እንድሕር ተዓፂኻ ኣለኻ ግን ወላ ሓንቲ ዘይትፈልጣ እንድሕር ኣለኻ ነታ ከባቢ ድዩ ነታ ዓዲ ዘለኻ ንሕር ወላ ሓንቲ ዘይትፈልጡ ኮንካ ክትወጥ ኢልካ ምስ ጀመርካ ከምዚ ሓድሽ ጋሻኻ ክትኮን ኣብታ ዓዲ ማለት እዩ ስለዚ እንታይ ክትገብር ኣለክን ከመይ ጌርክን ክትወፅእ ኣለክን በዓል ቤትክን ኣብ ዝሕዘልክን ቆልዓ ድዩ ወይ ክትመሃራ ድዩ ዘለክን ብኦንላይን ድዩ ብገለ ድዩ ክትመሃራ ድዩ ዘለክን ከምዚኣ ጌርክን ኮፍ ኢልክን ንበይንኽን ፕላን ከተውፅኣ ክትክእል ኣለክን ግዜኽን ክትጠብቓ ማለት እዩ ብዝኾነ ኣነ ኩሉ ግዜ ዝገብራ እዚኣ እያ ማለት እዩ ኣነ ዳርጋ ዝበዝሐ ግዜ ናይ በይነይ ግዜ ዳርጋ ኩሉ ግዜ ለኒ ቪድዮ እውን እትወልክኒ ሎማዓንቲ ናይ በይነይ ግዜ ሎማዓንቲ ገለ ኢለ ኩሉ ግዜስ እትወልክኒ ቪድዮ ማለት እዩ ስለዚ كما أجركن نبينا خن جزيرة حلفة لكن بفلايت تنادق العد أبجزات راي تعاتينا نايقول عد راي كنا غين درف ديك أنا مسوق بزنا ديك أنا مسكلنا دقهم وتسلسلنا كنا مهار سلسلنا أنت بأونلاين دينا ديك أنا ندعلنا أنت قال جرنا دينا كنا مهار لون نخل مسعينا خن نصبغ لون نخلسي نبين خن قافل كن حاسب كن كبراخت كلا لكن مالتي كمزي نبين خاجزي مهلاوس كم زقول يسبسي نبيني يبلعني نبيني يستني بيني كده سايكلني كم زعينا سب زباز حاجة زي عود كون يكلني مغنيات من هوت بين غقط ما وانا يكلني مالتي أنا تعزيز وفكر أنا قرب بين خمخاني ثم بتعمي زفتو بين خمخان بزح يعني هوت كزعوتها كمالتي سلسي بين خمخان فتوا بس أيقنا تصبقها حسابات كنت صحافة كنت قبرو تدري أنا قركات صحافة ببلان كده بكم زين كنا غني كنت رايت يكون ببلان كده مزايا كتصبغ بفلاي ديك نستيو كم زخمة أبكيس أزلهم مالتيو بس خونا أنا كم زي أجير بوني الناس وتو بس يعني ما مسحين لا بلعكو زي ما قطعين تاع تقطعتي مليز بالعزول لهم مع بريتها كم زي أجير كن صغن دحلقن نفس غن دحلقن شكرا وندا قطبكن كم زي أجير كن نفس غن لايف تو مالتيو ግዜ ፀጉርህን ድዩ ገጽክን ገለኻ ማስክና ገበርክን ማለት ሕጂ ኣነ ኣብ ኮሚኒታት ንፍዕቲ ኣይኮንኩን ግን ኩሉ ግዜ ከዓ ክዕርዩ ነቲ ጌጋ ይፅዕረ ስኽንካ ከምኡ ግበራ ኩሉ ግዜ እውን ከምዚ ነብስኻ ፈኺስካ ናይ በይናኻ ግዜ ክትሕልፍ ዲኻ ዝኾነ ነገር ደሊኻ እውን ነብስኻ ፅሪሪ ኢልካ ማስክ ከጌርካ ኩሉ ነገርካ ንሕጊካ እውን ንባዕሎም ከምዚ ኮንፈርት ይስማዓካ ማለት እዩ ስለዚ ከምኡ ጌርክን ነብስኽን እንዳኣለኽን ነዛ ነብስኽን እንዳፈቐድክን ማለት እዩ
ከምታ ኩሉ ግዜ ዝብለክን ስራሕ ገዛ ተወዲኡ ኣይውዳእኒ ኣብ መንጎ ግድፍ እናበልክን ማለት እዩ ምክንያቱ ፅባሕ እውን ናብኣ ይኹን ፀኒሕክን ናብኣ ይኹን ኣነ ሕዚ ግዜ ናይ በይነይ ሰዓት እያ ዝኸውን ዘላትኒ እንድሕር ሰዓት ናብ ናብራይ ክምለስ እየ ማለት እዩ ስለዚ ኣብታ ሰዓት ከምዚኣ ገይረ ዝኾነ ነገር ክገብር ነብሰይ ከኣለ ደ ፕላነይ ከውፅእ ኩላ ነገረይ ኣብታ ሰዓት ክስታይ ይገብራ ማለት እዩ ስለዚ ንስኽን ድማ ከምኣ ጌርክን ነብስኽን ፍቕዳ ክብለክን ሎማ ዓንቲ ዛ ቪድዮ ሰሪሐ እያ ብዝኾነ ብካልእ ቪድዮ ክሳብ ዝምለሰክን ሰሰናይ ንኣኽን ፎሎ ምባልካ ኣይትሕመቕ ንስኽን ከ ሓሳባትክን ኣብ ኮመንት ሃባ ማለት እዩ ምክንያቱ ኣነ ካባኽን ንስኽን ካባይ ከምዚ ሓሳብ እናተወሃሃብና መታን ክንከይድ ንስኽን ከ ኣብ ኮመንት ሓሳባትክን ፀሓፋለይኽን ብካልእ ቪድዮ ካብ ዝምለሰክን ሰሰናይ ፅቡቕ ንኣኽን ምዛ ምስሒ ምሳቡነይ ከኣነ ንበይነይ ቁሩብ ግዜ ከሕልፍ ባይ ፅቡቓት